خاکفروش کیه؟ سرکرده ینکی ناکوک بافل طلبانی دی میتینگا هلبجارتین ینکی دا وک لومپنکی تیکتوکگر چپ و راست خود هلاویتو گوترک پیشکش کرد. دی نابروک آخافتنا بافل دا پروژه ینکی ین آبادانی جواکی و آبوری و هر وها تونه بو. یکانه هزا کو بافل طلبانی جخور را کرب و آرمانج پدکی بو. او تکانه سوزا کود دا روخاندنا پدکی بو. آراز پاتنتا پروژه یا هلوشاندنا پدکی نه یا بافل طلبانیه. دبی پروژه یا پر کبندا با پیری و ابراهیم احمد همان سوزدا و حکومت عراقی، حکومت ایران و حتی دا و بریتانیا ایجی. لی حلبت بسر نکفت. اف پیواجویا دیلوکی پر دریجه. نه هوجه کو زیده تر ورد دریج کرن. بافل طلبانی مینا سویتالین تیک توکی او گولکی شید پهن تابتنو گوتنی خوا آبتن بر لنگن پککی. دوی مجاره درجی چاپمنیا پکی یک قد درنگ نهشتو روزنامه یعنی یاشام کل ترکیه درد کباو و تنه وظیفه وی پروپاگاندایا لدیجی پدکیه گوتنین بافل طلبانی ین نسر پدکی ین ام خاکفروشان بشینن ماله د مانشتا خدا وشان او به کیف که مازن گوتنین بافل دوباره کرن بله تشکی بنابی به ادبی هیا د سیاست داجی هیا گوتنا فرانسی یا هکه هون جدز را نبیجندز اوی وراو و درسن اخلاقی بدوه د شخص پککی و ینکی داجی افته کرن انیا پککی و ینکی که هر دوجی خاکفروش و خلکفروش و خودفروشن روش بر روش به شرم و به حیات دبا و دبیجه چاوا بجی کس تفیل روی مناکه نبیجه هون خاینن خاک و خلک و خودفروشن هر دو هست خاک فروشن و خوشی دفروشن. ام وی یکی جبر زیتی که بافل این وکی گولی که گارانه کو زیتی که تاویجه نابیجن. ام وی یکی به دلیل این دروتی دی بیجن. یک بحث آخا کو پده که فروت که دشمن نینه. لباشور کردستان هر بحث که آخا کو تی فروتن آم به دست ینه که آنجی یه پکه که حاتی فروتن. لفروتنا کرکوک دا ینه که او پکه که هبون. یکو کرکوک فروت بافل طلبانی بخوابو. دما کرکوک ها فروتن در که تلویزیونیو بیشرم گود. نتنیمن. تباهی ریببریه ینه که بلگه فروتنا کرکوک امضا کرد. بافل گرمیان و خانقین با آوائه که وشارت رادست ایران و حجر شعبی کریه. جخوا گر ام بخوازن لسر خاک فروشیا پکه که بنویسینن لیسه نابین چیا و نوالن کو و فروتیا جو کمپیوتر کو ام بنویسینن لسر دنویسینن ده حیا گراوا امرالی دریج ببه لحمو حرمین باشور کردستانی ین جعالی ترکیه و حاطنه داگیر کرن پکه که هبو لطو دوبرا و ترکیه گرتبا پدکه تو نبو پدکی خواست به خون و جان خوا لوتکه متینا نکه دست ترکان لی پکی که پنج پیشمرگه لبر شهید کرن نهاجی خیلی لوتکه پیشمرگه به خون خوا گرتی تو جهد دست کردا نینه پکی باشور کردستان فرود ترکیه پکی نهیلی ریکان و نیروه فرود ترکیه بروالی جوروی فرود متینا فرود پکی حفتانی خانتور زاغروس آباشین خاکول فرود ترکیه پکی روجاوا فرود به تعلیمات امرالی عفری فرود سرکانی گریس پیجی جعالی پکی و هات فروتن در سال 1992 دا رحمتی وکیل مصطفی کمر کردستان سور اعلان کرد لی اوجالان اوجی فرود ارمنا رحمتی مصطفی به هستری چاوا چیروکا فروتنا کردستان سور جعالی اوجالان و با چاپمنی اشکره کرد دبی خبرکارین مدیا پکی ین کل اروپای نه و نکارین روژه که جیل کردستان بجین خبرکارین چاپمنی هفپار این پکی امیته ین وکی ادیتور یعنی یاشام بزانی بن گوتنیم بافل ام برهوا نابد تثبیت خاک فروشی چیه؟ چنینه ملجوری به بلگت دست نشان کرد به تیبتی جی وان پکیان ده بشرمیه دا رکورش کاندنه اگر پچک شرما وان هبویا داما لخاین و خاینه که دگریان ده ویل وینه اوجالان بنهرن جبر کو ده 100 سالن داویه ین دیروکا کردان ده تو سروکه که دن تن نکوش کولونیا رسالا گوتبه از بجان و دل خدمتکاری ومه دایکا منجی ترکیه وقتا کو هات گرتن هر تشتی کو هبو ولات پارتی گریلا شهید ولات پریز به یک جاری فروتو و بو نتاو پروری ترک اوجلان خاینه که کش سال 1970 به جعالی کولونیالیست و هاتی خلقاندون و مازن کرن یعنی که او پکه که در رخصتین کو خیانات خویا 100 سالا بیستان در بازی 100 سالا 21 جی کرنه
Di dîroka xwe de ew her du partî yek lehze bê palpiştiya dagîkeran nemane. Ev ne tenê xakfiroş û xelkfiroşin. Ev Kurdkujin jî. Belê yenekê di dîroka xwe de bi qasî Kurd kuştî, çarêka wê dijmin nekuştiye. Li partiyên Komala Rênçdaran heya partiyên Rojhilat û Başûr her têmşerê navxweyî kiriye. Li çiyayên Qendîlê endamên komünîstên Kurd yanî Şûî bi şalok û dasa parça parça kirin. PKK jî di dîroka xwe de kadroyekî bürokratîkî dewleta Tirk nekuştiye. Lê bi hezaran endamên rêxistinên Kurdistanî û serokên wekî Ferîd Ozun kuştin. Di nava rêxistinê de bi hezaran serkirde û şervanên wekî Semîr, Nasir, Mehmed Şener, Gulan, Faîq û bi hezaran keç û kurên Kurdan yên bêguneh kuştin. Şaşiya pedekê ev e ku dibêje bila başî her tim li min be, bila Kurd ji hev belav nebin, zêde parçe nebin. Bi vî rengî bersiva wan her du tevgerên xayîn naêdayîn û sicîla wan ya gemar eşkere nabe. Ji ber vê yekê niha ev her du çeteyên bêşerm bûne yek û ji pedekê radibêjin xakfiroş.